في عدد جديد من راينا هاكا. كما العادة راح يكون معنا كمال عبداته، محمد خساني، نوني جالوزول، عايدة أولمو، مراد صاولي، le grand نسيب حداش. Parfait. نسيم صاحبي، كيف فوت ال week-end؟ احكي لي شوية صاحبي. فوت week-end fort مطرطق. وين رحت؟ l'hôtel كاش عفسه؟ Non، كنت عند خويا pièces détachées. ايه، ونذكروا الاخ نسيم باللي خوه توتو عنده pièces détachées في تيتوش مراد، اذا حبيتوا خصكم السيارات. قطع الغيار تفضلوا عند شكمونات. قطع غيار حدوش واخوه. ربحت غير لعب ماشي من قوة تاعنا خدام برك. لا لا خويا، لا لا، انا نشهد للتاريخ، شفت l'acte de propriété ال bâtiment شريته كاع. صح. لا، لا. عندهم عندي ديور ثاني وني نبيع. عنده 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 عنده. محمد، وين فوتها صاحبي؟ انا toute la semaine قارع باش يجي السبت والحد باش نتفرج les championnats تاع البالون. تاع ال ballon. C'est-à-dire ال week-end تاعي هو ماشي من لابس تيشيرت ولا ال week-end تاعي هو من نشوف رونالدو راني نتكسل، ما عندي وين نخرج، نقعد في الدار. Parfait. نوميديا؟ انا جوزتها série Game of Thrones في الدار. حبيبتي Game of Thrones. علاش بصح؟ ايه، j'ai pas écouté، j'ai pas écouté. عايده؟ مخلطه، فيها شوية sport. بوكلت شعرها. بوكليت، ايه، خدمت شعري باش نخدم لي. فيها شوية sport، فيها شوية موسيقى. كاين راك عندنا il faut dire لل public باللي خونا فالديراما كتب لنا برية، قال لنا هاي سرقت له la coupe تاع شعر. Non، c'est du فالديراما. Parce que اليوم راكم les t-shirts تاع ال foot. غادي نهضروا شوية اليوم على ال foot، نهضروا على ال foot عند النساء، نهضروا بزاف على ال phénomène تاع ال foot، les supporters et tout ça، parce que c'est le sport le plus populaire. الرياضة الاكثر شعبية هي كره القدم. كاين واحد ماذا بيا تشوفوه، شوفوا معنا نهضروا عليه، شوفوا معايا la vidéo تاع عبود. الكرة لبرشلونة والهدف الثالث، لويس البيستوليرو، المسدس سواريز يصبح رشاش، البيستوليرو الرشاش يا ليونيل. 3-1 والرابع جاي، hat-trick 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 يا لويس. سمعني صوتك بالغنى جمهور الكامب نو وقول يحيى لويس، viva لويس، الملك لويس، سجل لويس، un dos tres يا ريكي يا مارتين. يلعب الكرة عثمان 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 عثمان، الخامس الخامس الخامس، ولعت زلزال زلزال في الكامب نو. La grande classe، la grande classe، عندها الزين زوين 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 والله لا beau gosse، زوين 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 والله لا beau gosse. Puisque رانا في l'événement تاع la Coupe d'Afrique et tout ça، شفتوا هذا، راني باغي ندير un concours. نسيم، علق لي على واحد، دير لي حافظ دراجي، وانت غادي ت imiter بوجهك، تفهموا على كلمة غادي تقولها اوه مباراة صعبه، مباراة قويه، réplique، ومن بعد كمال دير réplique، وخساني غادي يدير بوجه، شوفوا شكون اللي يجيبها exacte. OK، قول اش غادي تقول الكلمه، اش غادي تقولها باش ي répéter ها. ولا لا؟ زيد زيد، هذا ما تقول. يا بابا يا بابا يا بابا يا بابا، هذه هي. OK، هيا، 3 2 1 اكشن. ولا لا ولا لا، يا بابا يا بابا يا بابا، يا سلام. صاحبي عندك وين تضرب معاه صاحبي؟ دابا انا نقول لك محمد خويا. عطيتها معلق تاع beIN Sports، انا غادي تجيب لي. معليش، انا غادي يقعد هو يعلق، علق له معلق واحد اخر، دا دير الوجه، vas-y علق له، روح شوف اش غادي تقول. شو هو؟ ندير لك واحد اخر تاع هيدا الكرة، الكرة رايحة هيدا بالكمال عبدات، والهدف الاول ويا سلام. OK، هيا عاودها، 3 2، هذيك ما درتهاش مازال، 3 2 1 اكشن. هيدا الكرة، يا سلام. اعطيني حبه لكمال، la dernière pour كمال صاحبي. مرهجك الصاولي. دير pour كمال، دير كمال. OK، واحدة pour كمال. s'il te plaît، بالشاويه. بشوية، OK. هربعت المولودية تكشم قنار. OK. حريشه مزوار، ها. هيا، 3 2 1 et action. هربعت المولودية ذاكي قنار غريفي ماركي. وتحية للناس الشاويه. انا ما نبغيش نسا éliminer les femmes parce que على بالي انتم خاطيكم ال foot وكاع، بصح انا pour moi اللي ربح صاولي. صاولي ربحكم، صاولي ربحكم. Il faut dire que صاولي عنده صاولي. distance، مسافة كبيره، عنده تاريخ. نعم. انت فايتنا بزاف، هارب. تتفرجوا شوية ال foot؟ ça m'arrive هكذا، كي تكون جماعة ولا حاجة نتفرج معاهم. Oui. هادي JSK ياك، هادي بارسا، هادي مولوديا. OK. Arbitre. نبيع ونشري les matchs اختي. Business. ريال مدريد. ريال مدريد. جوفنتوس. جوفنتوس. صح، واش هي الفايدة من القصة هذه؟ فهمت. تعلمت parce que انا خاطيني ال foot، ما كاش كيفاه. اسمحوا لي جماعه، عندي والله غنقول لك لا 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 كمال، لا خلاص خلاص. خلاص، من اللور ونجيب. اسمح لي عمي. زيد تنوض. اسمح لي عمي. صح. اليوم غادي يكون معنا un grand artiste invité بزاف classe. غادي نروحوا فاصل، نعاودوا نشوفوا l'invité تاعنا شكون. واللي خدع مثلك يسوى زوج ملايين، واللي مولاني في وجهه يجي. مرحبا بكم من جديد في عزتكم راينا هاك. Voilà ال public تاعنا فضح لي. قبل ما نقول شكون l'invité تاعنا، l'invité تاعنا تاع اليوم هو كادر جابوني، شاب كادر. ولا يكذبوا يا ماشي اللي تحبوه وتدخل في لعبوه. مرحبا بك كادر خويا. يسلمك خويا، فرحان كي راني معكم، ويعطيكم الصحة ال public اليوم معنا وخاوتي اليوم هنايا، ربي يحفظكم ان شاء الله. ميرسي. هذا يا جماعة ما نزيدوش نعرضوه، درنا كاع ال succès. Voilà. كادر خويا، بزاف رانا الله فرحانين كي راك يخليك، انا معنا. ثاني فرحان بزاف. كادر، تبع شوية البوله وكاع؟ Bien sûr، احنا حياتنا كاع Voilà. بالون. تبع شوية Champions League؟ Champions League، c'est normal. Voilà، حنايا الفريق نتاعي تاع العلماء تاعي المغنيين درنا لهم فيديو تاع Champions League. شوفوا معنا، شوفوا رواحكم كنتوا تغنوا، بعد نهضروا معنا. شوفوا معنا. شو كنت تقول؟ Challenger، Challenger، ميسيسيبي. شو يقولوا محمد؟ شو كنت تقول انت؟ He wanted ويركا خلط تيتانيك مع يقول انا كنت نغني I am in my dream. يقولوا Champions مراد. Challenger شنو Champions؟ يعيطوها. Challenger. المهم بارك الله فيك، ما تزيدوش تغنوا جماعة. انا غنيت la version originale تاع ايت منقلات. شو غنيت؟ هو اللي غناها في الاول، ايت منقلات. شو غنى؟ هذه la chanson تاع ايت منقلات هاد عاودوها في l'Europe. شتيني راح نكاد بدات هكذا. voilà كادر خويا، مرحبا بك. الله يسلمك. كادر درك من بين الفنانين اللي راهم بارزين في اغنية الراي، من la nouvelle vague تاع la chanson راي. رانا نشوفوا le nombre de vues sur YouTube في les chansons تاعك، الجمهور تاعك، الحفلات اللي قدمتهم، حتى المهرجانات اللي راك تشارك فيهم، راك تشارك في مهرجانات بزاف كبار. الله يسلمك. احكي لنا شوية un peu، déjà نهضروا شوية، انا نبغي بزاف نهضر على ال côté humain. انت وين زايد؟ ال quartier الحومه اللي كبرت فيها؟ oui، زايد باب الواد كيما الناس. وليد باب الواد. الناس كاع زايد باب الواد. و نقول لك حاجة، انا ال quartier اللي نلقى راحتي فيه والامان فيه c'est باب الواد. voilà. كاين فيكم اللي يسمع شوية كادر japonais؟ oui نسمعوا بزاف. مراد. انا نسمع زوج من الناس، نسمع بلال ونسمع عبد القادر. ما كاش منها. والله العظيم. تسمعني انا ولا تسمع؟ لا شغل شغل المعلم تاعي راك. لا والله العظيم هذاك هو وبلال، تسمع les chansons تاعهم نضاف بزاف. يا ما يكذبش، تسمعها مع صاحبك، مع صاحبك كاش العائلة ما يجبدهاش مرات في ال télé، زعما تسمعهم مع انا كنت مع la famille ولا مع مرتك، تسمعهم مع صاحبك. مراد هذه صاحبه في 10 سنين jamais شفت العائلة. Il fait partie des rares chanteurs تاع رالي ما دخلوش في التخلاط، في الواي واي، في قاعد الغنى تاعو نقي، نقدر نسمعو مع mes parents مع voilà. حنا pour ne pas parler des autres chanteurs، كل chanteur عنده son style وكاع. عايدة انت في ال look تاعك وكاع، est-ce que tu entends un peu de raï, sincèrement؟ Honnêtement, je suis pas raï du tout. Ceci dit, j'ai suivi l'évolution de Kader japonais, c'est-à-dire que على بالي ce qu'il faisait avant et ce qu'il fait maintenant. D'abord, je salue l'évolution من الجهة ال positive parce que maintenant ça travaille avec des musiciens en live, exactement. Oui, il travaille avec des gens que je connais, donc على بالي un peu de quoi ça retourne. Après, comme elle vient de dire Numidia, c'est des chansons qu'on écoute, qu'on passe à la radio et tout ça. Donc, c'est des chansons qu'on peut écouter avec tout le monde. C'est des paroles qui touchent tout le monde et en même temps, ça reste dans le correct. On va ça, dire. La musique. La musique quand même كادر، la musique quand même c'est personnel. دركا les jeunes وكاع، je pense pas كان دركا la tendance تاع بكري كي ما كانوش كاينين les moyens، يقول لك هذه parce que هذه الحكاية تاع نسمعوا en famille راهي parce que قديمة، كان بكري كان poste cassette ولا la chaîne، mais دركا المساغر كاع يسمعوا وحدهم. donc même cette notion تاع en famille كاع الناس راهي دركا بال Walkman وكاع، donc c'est pas ça beaucoup plus. كاين يطلع في طوموبيل مع la famille ولا حاجة في الراديو. انا c'est ça، c'est pas question تاع la famille ولا، انا نبغي par exemple في la chanson تاع كادر نحس بلي كاين عمل محترف، معناه كاين موسيقيين محترفين كما كتقول لك، كاين كاتب محترف، des paroliers، تحس بلي كاينه une mélodie. vas-y محمد. كادر من الناس اللي parce que من بكري الراي ولا الاغنية كاع المغني صدر كادر ونقولوا وعاهم في شيء، في حاجة خدم على l'image. كادر وصل صورته في احسن صوره، investi في l'image، في les clips، في الخدمه، les émissions présent. صدر كاين مغنيين واحد اخرين غايبين، يقول لك لا، mais كادر non، عارف باللي هذا ال public تاعه ماذا بيه يشوف كادر. دروك على بالي بلي les fans تاع كادر كاع راهم مين نقول لهم بلي كادر راه جاي يموتوا بالفرحه. كادر ومن الناس انا نشهد عليها، كادر انا واحد من انا صاحبه، malgré que انا je suis pas professionnel ولا، mais عيط لي يقول لي محمد والله العظيم chaque fois اسمع هذه واش كشعبي زعما واش تقول عليها، قول صاحبك يعني باش يعرف راي، ماشي غير عمر واطلق. يقول لي est-ce que عجباتك، est-ce que ما عجباتكش، كي تبان لك هذه حاجة مليحة. كاين aussi حاجة، les vidéoclips ديالو، ces derniers clips ont été très très bien faits, très très bien réalisés. L'image était juste sublime. Et les musiciens aussi, il a de très très bons musiciens. Un très bon musicien. Kader, c'est un chercheur. Donc c'est quelqu'un qui fait de la recherche. Par exemple, une chanson اللي يدير حاجة، par exemple في الملاعب ولا، يعاود يادابتيها à sa manière وب l'arrangement تاعو يعطيها l'empreinte تاعو. C'est surtout ندير j'aime على روحي مالا. هذا جمجم روحي، جمجمها جمجمها، تكلم عينك. هذا ال côté كادر musicien وكاع. كاين كادر aussi اللي كان étudiant. Oui, كنت étudiant déjà، كنت بالعباس، الناس على بالهم كاع، حكيت باللي كنت étudiant بالعباس وجوزت. شحال قعدت في بالعباس؟ 3 ans، 3 سنين في بالعباس. وين قريت؟ واش من fac؟ في الجيلاني اليابس. La fac centrale. اه، la fac centrale الجيلاني اليابس، وناس بالعباس نوجه لهم تحيه. Pour l'université راهي بالعباس. Droit، troisième année droit حبست، وعندي بزاف des souvenirs مع صحابي اللي كانوا يقراو معايا parce que كنا internes لداخل. وين كنت؟ quelle cité؟ كنت بن رشد، الناس قنبيطه اللي يعرفوا، الناس يعرفوا تحية الناس قنبيطه، هذه كان في بن رشد كادر. الله يسلمك. باش ما تغيبكمش الحال، بن رشد ولا كادر جابوني كان في بن رشد، normal. انا ماذا بيا، est-ce que كاش نهار تكروازيت مع الاساتذة par exemple تاعك وكاع، surtout الاساتذة تاع ال droit يجوا جايين شوية صعاب ومنا وكاع، est-ce que مور la carrière est-ce que تلاقيت واحد، كونتاكتك واحد ولا؟ Non، كاين بزاف des étudiants كانوا يقراو معايا وبعثوا لي، كاين اللي يقول لي كنت شفع عليا انا déjà، كاين اللي ما شفيتش عليهم وكاين اللي راني نشفع عليهم دوكا، parce que كانوا يباتوا معايا، كانوا يرقدوا معايا، كنا نقراو كيف كيف، ناكلوا كيف كيف. و dernièrement عندها في رمضان اللي فات في la page تاعي لقيت واحد الدكتور اللي كان sévère بزاف، مناسبة نوجه له تحيه، الدكتور محمد بودو. اه، maître بودو. بودو في بالعباس كاع يعرفوه، لقيته بعث لي في message فيسبوك، دوك حاجة فرحت بها بزاف. اه، ça fait vraiment plaisir، ça fait vraiment plaisir. كل chanteur يجي ولا كاش كل artiste يكون عنده le déclic par exemple، ومن بعد تجيك قال bon voilà كاينه une tendance. كيفاش رحت على par exemple، علاش كادر جابوني ما غناش un autre style؟ C'est quoi les idoles تاعك في الراي؟ كيفاش تجد directement déclic قال bon voilà انا ma voix تجي beaucoup plus على le راي، على ماشي un autre style؟ كاين déclic، كاين idole تاعك؟ ال moment اللي كنت نقرا في بالعباس، انا ال moment اللي كنت نقرا في بالعباس واش كنت نسمع؟ كانوا بزاف les artistes بالعباس. حنا déjà في الجامعة كانوا يجيبوا des artistes des amateurs mais يغنوا bien، يغنوا bien. وفي بالعباس راك تعرف كاين الناس اللي تسمع القصبه، كاين اللي تسمع هكذا، donc même la voix ديالي تربيت على هاد العفايس. Donc c'est les débuts في la fac، c'était في la fac؟ في la fac، كنت صغير déjà mais في la fac اللي بديت déjà ال première scène تاعي غنيت بالعباس déjà في واحد البلاصه. OK، parfait. Donc voilà كمال، اما تحس بلي عندك مواهب تاع كمال استاذ جامعي، على بالك؟ على بالي خويا العزيز. نعم. شوف، راك تشوف بلي كاين من la fac يقدروا يخرجوا مفكرين، يقدروا يخرجوا des grands chanteurs. في الجامعة راك مبريزي les étudiants تاعك؟ لا لا لا، كاين واحد عبدو القناوي، عبدو القناوي قرا عندي، قال لي تلاقيت به، قال لي كمال la première fois جيت الكلاسه، juste دخل كلاسه بدا يصور روحو، قلت له monsieur sortez. Voilà. La première séance خرجتو. Mais كاين des artistes اللي خرجوا من الجامعه. لا، c'est vrai، beaucoup plus حنا ثاني بنينا théâtre في la fac وكلش. انا غادي نشوف، انا غادي نعرفك لا كان بصح غنيت فيه بالعباس ولا راك فاهم. حنا كاين بالعباس كاين un des pionniers تاع la chanson راي، كاين الشاب زرقي. غادي نقول لك حاجه، لا كان ريبليكيت عليا نعرف بلي راك زعما قاضب العفسة تاع بالعباس. سمعني. OK، اسمح لي شوية دقيقة نشرب شوية ماء. تقوليش راني ماتوري غنيت. يقول مين داك يقول. حصة يغني. بالعباس كاع. لا لا، ما يغنيش. لا، animateur يقعد ينشط. يغني. انا معليش. خليه يغني. معليش معليش، انا ديمقراطي. بالعباس كاع des artistes. الحاجة اللي الناس اللي ما على بالهمش بها، بكري انا كنت نهبط في الطريق تلقى groupe قدام groupe، groupe قدام groupe. بالعباس دوكا واقيلا ما كاش. صح، مازالوا. وانا ديمقراطي خويا، بال vote يا خويا، راكم قابلين نغني morceau مع كادر؟ شكون اللي قابل؟ جمال جمال. عقوبه. عندك روج دوكا parce que زوج. لا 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 لا، y a du trafic dans ce match. Vous bandez les matchs, monsieur l'arbitre. Je n'accepte pas. انا يدك فوق راسك انا صاحبي. بيع ونهضر، انا ما دارش راني. Voilà voilà صاحبي، هذه تعرف نعرف بلي غادي تجيبها لي. سمعني سمعني. وعلى مولات الخانة انا راني لا مريض، يا ربي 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 يا. وعلى مولات الخانة انا راني souffri، يا ربي ربي ربي. والله والله خاصني غير القطار. ايوا ولي. كلام عينك، كلام عينك. ولي ولي. شو بدك؟ شو بدك؟ شو بدك؟ شو بدك؟ بدك المصاري، تكرم عينك تكرم. والله كنت جابوا علي، الله يحفظكم يا سيدي. ميرسي. لا كادر. بلدة وهران، ونميل شوية لمولوديه العاصمه، اتحاد العاصمه، parce que بزاف عايش في خير صاحبي خير. اتحاد العاصمه، مولوديه العاصمه، اسمعني، هادو زوج parce que نحبهم، وعندي ريال مدريد bien sûr في l'Europe، و après هاد الايامات سنيت مع la Juve هاد العام. تبغي كريستيانو على بالي. نسيم تتبع؟ انا نحب اتحاد العاصمة شيخ. اتحاد العاصمه. كمان. Bien sûr. La question ne se pose même pas. Regarde. La JSK. Regarde ça. JSK Maziran. Voilà, parfait. يا بابا الشيخ، يا بابا الشيخ ما يبغى سيدي ربي. تحية كبيرة لكل les supporters تاع la JSK، راهم ملاحه، راهم bien. رانا ملاح، رانا ملاح، رانا ملاح. قادر. مولوديا، مولوديا، احنا نحبوا مولوديا وقرب لينا l'USMA هنا في وحبابنا ثاني l'USMA. Bien sûr، انا وليدي l'USMA. Les deux صاحبي. انا justement مولوديا بصح وليدي l'USMA. Justement حنايا كاين un t-shirt وجدنا لك spécial ليك باش ما نديروا لك حتى احراج. هو غادي يدخل درك التيشيرت باش ما كان حتى احراج. Voilà rentrez، باش ما يوقع لك حتى مشكلة كادر مع درنا لك النص l'USMA والنص مولود يا صاحبي. Voilà، ايوا voilà، parfait parfait. حنا كاين باش نشوفوا ولا كاين les femmes تاعنا، باش غادي كادر ما عندي تحكيها لنا صاحبي، والله انا ما عندي تحكيها لنا هذه صاحبي. مزمور في الغيبيه. كاين Miss Gold خرجت برا وتشوف est-ce que les femmes algériennes يتبعوا شوية ال foot ولا لا. شوفوا معنا Miss Gold ونرجعوا لكم. مساء الخير عليكم، معكم Miss Gold. اليوم راح نشوفوا les femmes est-ce que يعرفوا ال foot ولا لا لا. شوفوا معايا شحال كاين changement في ال foot. 4 changements normalement. كاين 3 changements. بل نعرف ال foot والله. Je sais pas, 2 3. هو المدرب تاع الفريق الوطني الجزائري؟ بالماضي. مدرب. C'est des questions très, très sportives. Pardon, je ne connais pas. Je ne connais pas. Oui, je ne connais pas. شكون مدرب الفريق الوطني؟ لا لا لا. خيشيتا. من أين بلاد كريستيانو رونالدو؟ البرتغال. الإسبان. برازيل. Le pays de Cristiano Ronaldo. Ah, je viens de quel pays, c'est ça? Pardon? Je viens de quel pays? Vous voulez poser? Non, Cristiano Ronaldo, vous connaissez? Non, je ne connais pas. Portugal. Portugal. Il est de Messi. Messi. L'Espagne aussi. Argentine. Espagne. Espagne. Argentine. Brésil. Messi. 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 Oui. Il vient d'où? Il vient d'où? Ah, il vient de... في أي فريق يلعب رياض محرز؟ بدل بصح مش عارفة أوي. مانشستر سيتي. De France. Manchester City. Ah, d'accord. Oh, il y a une équipe algérienne, il entre en coupe mondiale. عجبكم صاحبي، عجبكم fort صاحبي. عايدة فهميني، تعرفي شنو ال foot؟ قلتي لي تاع كي لابسه تيشيرت. Bricoler. OK. شو فهميني شنو هي hors-jeu زعما، وقتاش يقولوا بلي hors-jeu، c'est quoi؟ Alors normalement hors-jeu كي البالون يخرج، لا لا، كي marquer من واحد الجهة تاع ال terrain وين ماشي مقابل. Non. ايه والله تخلطت لي رugby ولا ال foot. Alors كي يجي marquer joueur ويكون في واحد الجهة اللي ماشي مقابله. برافو. Non, non, non. وشنو؟ كادر كادر غلطه. خليها صاحبي، خليها غلطه. خليها صاحبي. غادي تغلط الشعب، واحد تقول واحد الدراري صغار يقول فينا يحسب هذا. باينة بلي ماشي هذا هو l'hors-jeu، باينة بلي صح. فهمنا معلم. انا joueur. صح. باينة بلي ما عجبنيش. خليها صح. خليها. المهم كادر تا في la famille كاينين تتفرج en famille ال foot وكاع ولا تتفرج وحدك؟ لا، نتفرجوا انا وصحابي مع la famille كاع. كاين هكا يكونوا معاكم نساء ولا ما كاينش؟ oui، كاينه la frangine، اختي الصغيره. انا مع الدار بزاف، ما تفرج، خواتاتي يتفرجوا ال foot بزاف، بويا كاع دارنا مرض بال foot. انا شكيت le seul moment وين كل الجزائريين يتفرجوا ال foot spécialement كاع ensemble، c'est les coupes du monde. parce que هذه parce que ما نفهموش اللغة وما يديروهاش في الجزائر، parce que كي تشوف ماتش تحكم télécommande. parfait parfait. دركا غادي نتستو الثقافة نتاعكم الرياضيه، صحيح؟ لا لا لا، يا excusez-moi. نعم. اسمح لي يعني. نعم، تفضل. عندنا واحد الاستاذ هنا في كره القدم، ما نقدروش، ثقافة كره القدم راهو غالبنا. شكون اللي خيط البالون؟ عطينا شوية avance. خاصني ماشي شويه. اللي خيط البالون؟ رونالدينيو، رونالدو. انا على بالي يمشي هو اللي غادي يربح، دوك تشوف. رونالدو، رونالدينيو، كيف كيف. هاي غادي نبداو جماعة مع le quiz football، تبعوا معنا. parfait parfait. la première question، وجدوا اللوحة نتاعكم. ينفضوا. والو الطباشير ولا الطباشير، اسمح لي استاذ. من شافها. OK، première question. الله صح. البرازيل شحال من عنده من coupe du monde؟ برازيل، فريق البرازيل شحال من عنده من coupe du monde؟ عاود، 1 2 3 4 5، ارفع اللوحة. واو. صاحبي عبدات غش، ما شكيتش. عبدات غش. عبدات غش. اللي جابوها ناسي معنا وكادر كاع. لا لا، هذه غش. عايدة شفتي فيه؟ شفتي فيه؟ ما كاش كاع منها. شفتي فيه؟ عايدة éliminée، انت يا zéro، مراد نظن بلي يعرفها. طيب، 1 point، 1 point، 1 point، خلاص c'est bon. كادر يعطيك الصحة. انتوما معاكم. هذه سهلة parce que راني ندير لكم niveau على حساب البلاد باش يبارتيسيبو، هذه سهلة. هذه ما جبتيش عليها غير تنوضي وسعيني. من دوك خير من خير من طول. لا لا، وش هاد الهضرة؟ وشنو هاد الهضرة؟ واش داير؟ شوفي خلاص الميديا. سؤال ثاني. عندنا ضيف. من هو البلد، silence، من هو البلد اللي راح ينظم كأس العالم 2022؟ 2022. على بالي. راكم تعطونا تاع بكوليش. نحيوهم. معليش. على بالي شكون. 1 2 3 4 5. oui. عبدات فرنسي عربي يا خوك، يعرف حاجة. bilingue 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 كمال bilingue. هذيك اختي من هي بنت فون بومال. ثلاثة. même في الفيفا، على بالك même في الفيفا. الجزائر. عندكم مشاركة. 2062 هذيك. troisième. قارة طاباشور اهلي، قارة طاباشور اهلي. هاك صاحبي هاك. في الشدة. ما اسمحوا لي تمع نروح عند الاستاذ الاخر نجيب طباشير ونولي. اروح. خلصنا الطباشير. ريح ريح، ما كنت تعيي فيا. ريح. من هو اول فريق دا لقب افريقي سنة 1976؟ وين؟ جزائري. فريق جزائري bien sûr. بصح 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 دير pause دير pause دير pause، قلت لك كاس افريقيا. لا لا، ماشي كاس افريقيا، لقب افريقي. لقب افريقي. فريق جزائري اللي دا اول لقب افريقي. 1 2 3، تاوي éliminé. éliminé. لا لا لا، على éliminé، على éliminé. قلت معاه ممنوع الكلام في اثناء الامتحان. تاوي éliminé. والله ما نزيد نبيع. éliminé. طلع اللوحة، ارفع اللوحة. صاحبك يعرف حاجة. قادر جابها. انا جبتها parce que لولا كنا حاسبين coupe d'Afrique، قلت لنا كاس افريقيا. كاس افريقيا اللي عندي ما يقولوش كاس افريقيا. ما قال لي والو، قال لي لا لا. هضرت معاه، هضرت معاه، تكلمت ولا ما تكلمتوش؟ الامتحان ما استعملوش. ولي ما استعملوش العنف، ما حبيتش نستعمل العنف، فهمت يا déjà. خلاص ولي جمع éliminé تو، ما كاينش يهضر. شكون éliminé؟ تو في هذا ال point، في هذا ال point ما كاش. ولي هذيك الغش باش ما نربحش، باش ما نربحش في هذا ال point ما كاش، باش ما نربحش. اعطونا طباشير كيف؟ السؤال هذا سهل normalement، هذا normalement تجبدوه. شا هو العدد اللي كان ينقص منه l'équipe تت élimina، كون يخرجوا ب les cartons rouges، شحال الفريق اللي يبقى فيه باش الماتش يتواصل؟ زيد قلنا ثاني. خلاص، شحال اللي يقعدوا joueurs؟ واحد. يحبس الماتش. زوج. يحبس الماتش. ثلاثة، أربعة، خمسة. ارفع اللوحة. ها ها. شحال؟ ها. قادر. فيها غش، فيها غش على حساب الحبر. على حساب كذا. محمد جبدها، نسيم جبدها. Moi j'ai triché. غشاشه. هو الفريق اللي يبقى فيه على الاقل سبع لاعبين. سبع لاعبين. صاحبي كنا حاضرين كي خيطوا البالون انا وموح. سبع لاعبين. كادر، راك نقطة خاي فيها شويه. ميديا حب tricher عند الصاوري، قالت له وري لي، اه نعتك ما عرفتش. هذا اللي غادي يجبدها نعرف باللي عالم تاع football. صح، vas-y. اللي يجبدها parce que super difficile. نهضر باش ما يتريشيوش عليا، نروح نكتبها في بلاصة اخرى في coin ولا باش ما يتريشيوش. ايا ايا. صاي. ستريسيت. من هو قائد فريق بنما في كأس العالم 2018؟ اوه، اللي marqua ال but وقيلا. 2018. ارجع ارجع. بس باش ما يتريشيوش. ارجع. بس. لا لا لا، جماعة جماعه، هذه ما دخلش في ال foot، لانه بنما هذا العام هذا qualifié Coupe du monde. بنما ماشي كاع معروف فريق، ماشي question هذه باش تحصلونا. لا لا لا، كاين اللي يعرفوها. بنما ما كاين. واحد. انا. زوج. joueur ما نسيت اسمه، ما نقولش اسمه. ثلاثة، أربعة، خمسة. أربعة. أوه. شكون؟ دينجر. صولي صولي جبدها صولي. با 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 با. انا نشوف فيليب شو اسمه، اروح مراد، شوف اقعد هدايا، شوف اروح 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 هدايا، شو اسمه؟ قرا لي اسمه، اروح هدايا، معليش. انا شو اسمه هنا؟ هذا على بالك قبل ما تبدا l'émission كان هو قاعد هو وياه، قلت له راك تقول له في حاجة انا عرفت اسمه هاد la question. شو la réponse؟ تعلم تعلم. واش كيسموه؟ سعقره. فيليب بالور. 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 ماشي هو ياك شيخ غلط. جماعة سمعنا خير، تفضحتني. قال انا انسان نزيه. وريني الفيديو نشوف صاحبي، ورينا فيديو، شوف la vidéo. اعطيني la question الواعره واعطيني الاجابة تاعها. امشي نمشي نخدع الناس انا، نمشي نمشي. روح ما تشوفش. بقى لك ستر الاولى والاخرى، اعطيك frais de mission. ها اعطيك frais de mission. شو يقول لهم؟ frais de mission. اش تقولها؟ frais de mission. ça غادي نعطيك سؤال، شكون هو قائد تاع فريق بنما في 2018 هاد الخطرة في la Coupe du Monde؟ شكون هو؟ بصح مش هضر قدام خاطري. شكون؟ ها؟ شكون؟ نعرف فيليبي بالون. فيليب؟ لا والله العظيم فيليب. فيليب بالون. بالور. صح. انا تحلمت لكم، انا تحلمت لهم. انا نقول له فيليبي بالون ويقول لي فيليب بالور. فيليب بالور. ما تجيش ديري المشاكل، ما تجيش ديري المشاكل. كملوا. السؤال الاخير، السؤال الاخير هذا normalement كمال ممكن خاصني يعرفه. علاش الفرق الاوروبية منعوهم من المشاركة من المسابقات مده 5 سنين؟ les compétitions européennes en 1985. نجاوبوا. نجاوبوا ولا نكتبوا؟ لا لا جاوبوا. لماذا؟ pourquoi 1985؟ على الماتش تاع جوفنتوس ليفربول. اكتب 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 اكتب. واحد، زوج، ثلاثة، أربعة. ارفع اللوحة، ارفع اللوحة. ليفربول. اكتب تاع عنفة اللي ما عرفش يقرا. ملعب ليفربول وين طاح الملعب تاع la finale، c'est ça نيشان. هي في la Belgique. في la Belgique plutôt. ليفربول، ماتش ليفربول la Juve ولا ليفربول روما. يوفنتوس. يوفنتوس صاحبي، نستعرف بك، نستعرف بك صاحبي. صراو voilà مشكل تاع العود صح، هو عطانا بال détail. ماتوا فيها 39 morts، كاين 39 ميت ماتوا. موراها كل الفرق الاوروبية منعوا من المشاركة في هذا كادر محمد. انا غول واحد قال لهم على خسرني. يستغل يخدم في émission تاع sport parce que انا نعرف. Fort، انا confirmيت معك صاحبي، والله ما عطيتها la question. Bien sûr ما تعطينيش. تيا غير خرجي. تيا غير روحي parce que ما جماعة حكينا على هاد la question parce que maintenant malheureusement في nos stades انا نشوفوا باللي y a beaucoup de violence في les stades بين les supporters. Parfois des matchs même l'équipe تاعهم تربح يديروا المشاكل، تخسر يديروا المشاكل. Parfois même les joueurs يكونوا attaqués، l'entraîneur يسبوهم. الان ظاهره السب ايضا، العنف، ما ناش نتكلموا غير على العنف الجسدي، نتكلموا على العنف اللفظي aussi، violence verbale، يسب. كاينين لي ناس، شفنا des joueurs يبكيو. Est-ce que هذا ال phénomène mondial ولا هنا عندنا بالزياده؟ نحن كي تجي تشوف عندنا حنايا بكري ما كانش هذه الحاجه. انا كي نشفى على بكري كنت صغير، راني نهضر لك على les années 90، ما كانوش هاد الحوايج. كنا نطلعوا، كانت الثقافة نتاع الناس يطلعوا للصطاد، يطلع هنا وهنا. اللي ولات ما تقدرش تطلع انت مع خوك parce que تخاف يسبوا ولا حاجه، ما تقدرش تطلع مع وليدك. كنا بكري الناس كاع تطلع ولا يطلع يجيب ولده ويطلع على الصطاد. Donc العنف في الملاعب راهي partout في le monde، mais حنا واش رانا نشوفوا قدامنا، الظواهر اللي نشوفوهم قدامنا، vraiment هاد الظاهرة لازم ان شاء الله تحبس parce que حنا بلاد نحبوا البارون. صح. ونحبوا دائما نعيشوا في البارون هكذا، mais لازم هاد les événements هادو تاع la violence. هاد الحاجة اللي تخسر. محمد، est-ce que tu penses que يلزم حلول ردعيه؟ Est-ce que tu penses باللي الفرق هي اللي تتعاقب؟ Les supporters بالك يخافوا بعد كي يشوفوا الفريق تاعه يتعاقب، ولا c'est quoi la solution par rapport هاد les violences؟ La solution، c'est-à-dire بكري كنا احنا، c'est-à-dire même شوية الشعب، شوية المنظمين، شوية يعني الجمهور. Des fois ثاني جمهور، على بالك انا واحد من الناس jusqu'à maintenant ندخل لل stade. Des fois حنا كنا نجوا على 11 تاع الصباح، الباب فيه 25 باب ولا 40 باب، حلوك زوج بيبان، تم 10 تدخل تفرج l'équipe تاعك، ما عندك وين تشري، ما كان les sanitaires، ما عندك والو، ما كان تشري قهوه، ما كان، c'est-à-dire ذاك الضغط، يقول لك الضغط يولد انفجار. هذه ماشي سبه، هذه pourcentage تاع 20%. وكاين ثاني جمهور ما ولاش واعي، كاين دروك كاين جمهور ما يعرفش كره القدم، problème. كاين بعض الجمهور الجزائري عنده يبغي غير l'ambiance، يجي يسب يعاير. في ريال مدريد par exemple من يزعفوا على entraîneur ولا président لا يرفدوا مشاوير بويدين، هذوك المشاوير بويدون يفهموهم الادارة ولا اللاعبين باللي حنا رانا ضد شراكم ديروا. نسيم. كاين deux propositions باش تمشي الحاله: يا تمشي كيما l'Europe، كيما دارت la reine، تحبس لا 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 تحبس ال championnat ومن بعد موراها ولات للجيب، فاهم؟ دير حاجة للجيب هاك، فاهم؟ C'est deux اسمه. اسمح لي كادر. يا دير كيما القذافي. نحبس. كادر، نزيدك غير هذه المعلومه، اسمح لي. Par exemple في l'Europe مين يمشي واحد يسب ولا مين يدخل للستاد، مين يدخلش هذاك الستاد، عندنا كريستيانو ولا يضربوا في l'Angleterre يضربوا عامين ما يدخلش للستاد. بصح انت تقول كيفاش هذا عامين يدخل لل stade؟ Chaque match يجي ال commissariat، يجي زعما samedi ولا dimanche يجي ال commissariat يريح ومن بعد تكمل الماتش يطلقوه، c'est-à-dire عقاب عامين كيما هاك. Parfait، كمان. انا العنف في الملاعب malheureusement خرج العنف، ماشي انا العام اللي فات j'ai eu ال problème تاع انا طوموبيلتي 15، y a eu problème بين واحد الفريق العاصمي و JSK، كسروا لي طوموبيل alors que انا ما كان ما دخلني في الماتش وزعما donc c'est grave و je pense الردع، mais c'est un problème général. Ça veut dire les jeunes هذو au lieu يروح يدير مسرح ولا يروح يغني ولا يروح يشطح ولا يروح لل stade، y a trop d'énergie canalisée dans un stade، c'est normal. C'est normal توقع la violence. حنا نتاسفوا بعض المناظر اللي رانا نشوفوهم وكاع حنا في حصة رينار. في افتح قلبك. ها؟ انا مالك؟ في الحصة تاع افتح قلبك. انت ماكش معنا، لا ماكش معنا، انت ماكش معنا. شباب تقولي على la violence، vas-y. قول. نقول لك؟ شحال عندك ما تخش للستاد؟ قول صح. Jamais، jamais. صح. Jamais دخلتو. صحيح. Jamais. Voilà، ما تبقاش تعرف، ما تبقاش تهضر على ال stade. C'est vrai، c'est vrai، c'est vrai. هضرنا بزاف على la violence والعنف في الملاعب، بصح كرة القدم تبقى متعة. الرياضة فرجة ومتعة. أكثر فن. شعبية، تبقى متعة كبيرة. وحنا فرجة. خيرنا des moments شابين من les stades عندنا وعندهم ثاني عند، donc حنا وهما شوفوا معنا les vidéos هذو. Put your flags up in the sky, in the sky. And wave side to side, side to side. Tough get going. One love, one life, one world, one fight. Whole world, one night, one place. Brazil. Everybody put your flags in the sky and do what you feel. It's your world, my world, our world today. And we invite the whole world to play. It's your world, my world, our world today. And we invite the whole world to play. Es mi mundo, tu mundo, el mundo de nosotros. Invitamos a todo el mundo a jugar con nosotros. Show the world where you're from. Show the world we are one. Jenny. One night, watch the world unite. Two sides, one fight, and a million eyes. Full hearts gonna work so hard, shoot all the stars, fist raise up towards the sky. Tonight, watch the world unite, world unite, world unite for the fight. تيفو واعر، تيفو واعر عندهم فردي ليوني. شو كادر؟ فردي ليوني في les tifos واعرين مولوديا. في المولوديا واعرين في les tifos واعرين. Donc كيما شفنا les tifos تاع دورتموند شفناهم كاع، même حنا دركا راهي عندنا tendance les tifos راهم كاينين بزاف les supporters، ça fait vraiment plaisir. ندمت كي ما نعرفش ال foot، ندمت كي ما رحتش les stades، ندمت كي ما صارتليش كاع. انا ما ندمتش. واش عجبك في ال foot نوميديا؟ C'est ça, c'est les tifos, l'ambiance, tout ça. Les petits fours, les petits fours. Les petits fours, c'est ça, on appelle comme ça. كريستيانو ولا شنو تبغي؟ بصح تحبي كريستيانو ولا شكون تبغي؟ وحدها كريستيانو. نحب خسانيان. كده طلعتها هذه deuxième émission. شو بدك شو بدك؟ بدك المصاري. والله نوميديا والله خاطر ال public كاع كرة القدم surtout في l'Europe بكري كانت عندنا فن عباك تولي انا مدمن تاع كرة القدم. نروح للستاد صح، وين نروح للستاد؟ نروح للستاد. لا par exemple في JSK كمال كمال يقدر يحكي لنا عليها. ال public تاع la JSK ماذا بيا صافي vraiment نروحوا نلعبوها كاع هكذا. Initiative تاع نساء، c'est initiative تاع ناس les supporters اللي داو نساهم للستاد، وملي دخلوا même الكلام احترام داخل الستاد تبدل. C'est incroyable كيفاش ولا ستاد بنسا. كاين y a beaucoup de monde qui sont contre mais ils ont du courage. Même الفنانات اللي دخلوا للستاد وكاع c'est extraordinaire. صافي هذه يمكن على بالك، يمكن عايدة، يمكن la présence تاع les femmes تقدر تنقص croyez-moi، تقدر تنقص من العنف اللفظي ومن العنف حتى الجسدي، لانه اذا كانوا غير الاولاد وحدهم يقدروا. La dernière fois طحت على un album تاع الصور على الفيسبوك، l'Algérie je pense تكون في السبعينات ولا le stade était mixte والناس لابسه bien وقاعدين و les hommes و les femmes مع بعض. Donc ça existait déjà، حاجة اللي disparaît برك، c'est des choses qu'on ne voit plus. لي 10 سنين مور كانت واحد journaliste في la chaîne تاعنا وسيلة باتيش، غير جوج يبدا كاع ستاد فاهم هذا والله. دوك روح دي نتايا طلع كاش واسمه donc difficile à part 1 نوفمبر تيزي. مراد انت tu es pour تروح la famille تاعك لل stade؟ Oui bien sûr. صح. قول الصحة مراد. قول الصحة مراد. قول الصحة مراد. أنا ما نروحش. أنا ما نروحش. بصح يا جماعة ال football aussi كاينة متعة، كاينة متعة كي تشوف les dribbles تاع بلومي، تشوف dribble تاع عصاد، تشوف كي كان ماجر، تشوف ثاني تشوف علي بن شيخ، علي بن شيخ لاعب كان ثاني دخلها في المتعة على بالك. زيد en plus درك على بالك كي تشوف les stades، تشوف la réalisation تاع les matchs، تحسب راك تتفرج في فيلم، يوروك يتبليسي، يوروك يبكي، يوروك ال public. C'est vraiment du grand art دركا. ولا هكا كيربحوا les joueurs كيديروا but ومن بعد يخرجوا كاع vers la fin du stade يبداو ils font des trucs. شوف نوميديا ما شكرتيني سيدي وشنو خلوها tranquille. جمهورنا الكريم ما زلنا معكم في حصة راينا هاك، نروحوا فاصل اشهاري ونرجعوا معكم. شوكي خلات لي عقلي مبلوكي ديفو راهو كي. مازلنا معكم في حصتكم، حصة راينا هاك. مازال معنا خويا كادر. الله يخليك. رانا مرشقين، راك فاهم؟ رانا bien والله، رانا bien. بالون الغناء حنا fort كي راك معنا، راك فاهم؟ أنا تاني. كادر زعما غادي فرحان. كون تزيد ترشقنا غاية، كنا دوكا مع ال foot وكاع، وتزيد ضربنا بغنيه هكا عبسة وكاع، غادي vraiment نترشقوا غاية. واش راك حاب نغني؟ هيا روح غني اللي تعجبك صاحبي، روح روح. ويلي ويلي ويلي. صح، je peux intervenir كادر؟ Oui. J'ai craqué. صح، قلت ما نسمعش الراي، tout ça c'est vrai، mais كاين حاجه، كي كنت في l'université كنت نهبط بالطوموبيل من l'université للدار avec une amie à moi اللي كانت تحط une chanson تاع كادر جابوني، je pense que c'était en 2006 ولا 2007. Étant chanteuse, j'ai la capacité à apprendre les chansons même si je suis pas concentrée فيهم، tu vois. Parfait. Donc انا وش هي شفيت أغنية؟ على وحده ولا زوج. Bon, normalement première c'est غادي نسلع ونقلع وندلع وندبر وحده في العقلية تقلع، وانت هي اللي كيدي كدي emporter اللي كيدي. خليه يغني انا، خليه يغني انا صاحبي. لا، زيدي زيدي زيدي، سمعتي ثاني. كاين هادي وكاين وحده ثاني c'est بغيت نسميك عمري ونديرك شريكتي. Oui. خليه بالميكرو، خليها تغني، إيه، vas-y. لا لا، هو يغني، انا نتابع. Vas-y كادري، en exclusivité. بغيت نسميك عمري ونديرك شريكتي، يو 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 يو، نديرك ال monopole ونديرك كل شيء، يو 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 يو، ايه وشحال شابة ياما ما خلات فيا قايمة، وهذه تعشق بالطباع وانا قلبي عليها قلاع. Exclusivité، انا ما نغنيش راي، exclusivité. En exclusivité عايدة غنت الراي مع كادر جابوني، حاجة كبيرة كادر صاحبي، merci beaucoup. كاينه فقره جديدة اللي يسموها شوفوا ولا زابي، شوفوا معنا. سعيد، voilà راني حاسها اليوم l'émission راهي fort، راهي ريت كادر عطيتني l'énergie صاحبي، هضرت على بلعباس وفيها ال foot وكاع لوسامبيه كاع fort. نبداو الحصة الاولى، البرنامج الاول. عندكم les programmes تاعكم ما فيهم تشوف ولا تزابي. نبدو بالحصه الاولى، lance. واللي جاو يديتيكتيو شغل حنايا رانا قاعدين بالبلايغ حاشاكم، وقاعدين في الارض كاساتاي، جاو قالوا لنا كان عندكم ال football وما فقتوش انتم، عندكم الدراري. Voilà بن شيخ، ظاهره في ال football في برنامج في قناة الهداف، est-ce que voilà قادر تشوفوا؟ Bien sûr شوفوا. شوف بن شيخ. شوف بن شيخ. كمال. انا ما نشوفش كاع les émissions تاع ال foot كاع، à part خساني، à part خساني لاسباب سياسية نتفرج، الباقي ما. محمد تشوفوا؟ شوف بن شيخ، bien sûr، parce que c'est un grand. Parfait. Donc عندنا شحال؟ واحد زوج ثلاثة أربعة، أربعة يشوفوا. البنات automatiquement ما تشوفوش ال foot، وكمان je sais بلي انت anti-foot، donc بن شيخ يشوفوه. On lance la deuxième. عرفت صليت الظهر هو رحت نهضر معاه، ما عليش صرالي شغل قاعدة نعيط، قلت له نوض نوض، راني ما قدرتش اليوم sixième jour حاجة تتقطع. هو قلت لك كان في سكرات الموت، انا ما عباليش حتى من بعد باش فقت. قلت له هذيك الهضرة ما ننساهاش، وكان غير كنت على بالي بلي راه في سكرات الموت. قلت له نوض نوض راني ما قدرتش، المرض تاعك هذا راح نلحقك، راح نطيح انا. زين، واحد نشوف نزابي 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 نزابي، تسمى la majorité تزاب. على ما قلتوهاش من كانت انا سليمة؟ لا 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 لا، كانت انا سليمة على ما قلتوهاش. لا لا، باش نكونوا corrects، هذا النوع من البرامج كاع في ال tapis، هذا النوع من البرامج اللي فيه حياة الناس، est-ce que vous êtes déjà d'accord ولا لا؟ شكون يهضر؟ انا جريو ال moral déjà هابط، en temps normal نزيد نتفرج هذا نموت. خلاص OK. Non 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 non، انا لا، انا والله contraire، هذه émission شابه بزاف. OK. émission راهم يديروا واحد صوالح، صدر واحد ماشي واحد 20 عام ولا يصالحوا بيناتهم، هذه حاجة positive. OK. انا انسان انت تعرفني sensible بزاف، هذه شوف واحد تبكي وكاع ما نقدش. Par contre ما دارنا fan تاع هذه l'émission. Parfait. عايده. نزابي mais un peu pour les mêmes raisons كيما كمال. ما نشوفش بزاف la télé، كي نحط نشوف حاجة généralement باش نبدل الجو كيما يقولوا، نضحك ولا حاجه. انا ça dépend l'invité، الا حاجة فيها البكاء بزاف هكذا نزابي direct، والا حاجة فيها l'espoir فيها هكذا نحب نكمل معاها. نوميديا. انا ماذا بيا نحس بالشعب واش راهو يعيش ونعرف des histoires وكل واحد. Mère Teresa راها معنا. ديانا. صح، كادر هو يضحك، صح. انت علاش راك تعاند فيه؟ راك ضيف هنا عندنا déjà. قال لي هو ديانا. تضحك، vite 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 vite. انا ما نتلاقاش معاهم، كي نتلاقى معاهم نحبس ونتفرج، نحب. تقول في l'autoroute. في l'autoroute. لا، شكرا، تعامل معايا، ازرب ازرب ازرب. انا ما نتفرجهمش، mais كي نتلاقى معاهم في نشوفهم، لاني نشتي نشوف واحد يتلاقى مع امه وواحد يتلاقى مع خوه، صافي. حنايا كي. Parfait، donc انتوما نشوفوا la troisième. Le JT، شكون اللي مازال يشوف النشرة كما كانوا يقولوا لها، الاخبار ولا le JT تاع ال 20 تاع l'ENTV؟ كمال شوفها شوفها. كمال يشوف. زابي. انا وكمال انا اللي زابي، غادي نزابي، غادي نزابي. نشوف. شوف نزابي، donc خلينا نهضر، علاش تشوف كمال؟ انا نحب نضحك، انا يضحكوني ولا غير يضحكوني. عايده، علاش تشوفي؟ Pour être à jour l'actualité تاع الجزائر، شي صراو. ما نقولكش راني نشوفهم كل يوم، mais كي نتاح عليهم هكذا par curiosité نضرب. Parfait. نسيم، علاش زابي؟ انا كي نحب الصح قدامي و déjà نحبط اليوتيوب خير نشوف، parce que تما انا عايشين في سينان تاع بكري سينان. باش نكونوا objectifs موضوعيين، le JT تاع ال 20 صح بالك ما يقولوش صح، بصح ما يكذبوش. كاع اللي نشوفهم في ال JT تاع ال 20، c'est normal، la chaîne تاع la démagogie، c'est normal يديفوندو على النظام، mais le JT تاع ال 20 اذا ما كان ما كذبوش، اذا كان ما قالوش صح، automatiquement ما يكذبوش. انا نشوفها. تعرف على 20 اللي طلع لك moral، تصبروك عايش في كندا. Voilà، ما يطلع لك. لا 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 لا. وانا sincèrement la présentatrice تاع ال JT شابه، امينه نادير تاع ال 20، انا هذيك شابه، elle est belle، انا نشوف JT على جالها. Voilà. هذه هي. On passe au prochain, vas-y. On passe à l'autre. وما تتدخلش كي يكون نهضر وما تقلقش، خليني نهضر معاهم. أنا حاب نقول لك هذه مسألة الأولاد والنسب والشرف مسألة كبيرة في الشريعة. أنا حابك أنت بعيدا عنه، خليك منه خلاص، طلق وقع، راكم مطلقين، روحي وحدك نظمي نسب أولادك، ثبتي الحقائق باللي هادو أولاد وكلش لمصلحة الأطفال، يعني باش يتنحى الشك هذا كله. حصة ما وراء الجدران. ها مراد صحيح دارها في الوسط. La boussole. قول، عندنا كمال نزابي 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 نشوف نزابي نزابي. خي تشوفي، على تشوف. Qu'est-ce que tu déçois؟ والله صح، honnêtement je vais dire la même chose كمال. زعما انت بال look تاعك، زعما نحطوا la photo. لا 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 لا، من عندك. انت اللي انا j'étais sûr بلي انت اللي تزابي. علاش تشوفي؟ قولي لي. Parce que je le regarde au deuxième degré، c'est-à-dire ما اللي نشوفه ما نضحك، ماشي نضحك على الناس ولا حاجه، non، je le prends deuxième degré. Il faut dire تما بصراحة الجزائريين اللي سويفيو يزيدوا عليها. الشمسو. بارك الله فيك. يعطيك الصحه. تقول لها شمس الدين، واش تقول المتتبعه الوحيدة اللي عندك؟ واش تقول لها عايدة اللي تفرجك وحدها؟ الله يجعل. الحاجة الاولى يا اختي، عندك نخله فوق راسك، لازم تشوفي شوف. لا لا لا، لازم تقلميها، ويا حبذا لا عندك تمره ولا زوج تحطيهم لنا في بلاطو الضيف تاعنا هذه، بارك الله فيك. On passe au prochain extrait, vas-y. The universe is benign. It will never do you any harm. Always a thousand ways you can die, some of them quite unpleasant. But that only kills the body. حاجة تحسبها راح هذه الحصة فاهم. فاهمكم. هذه الحصة ال concept تاع هذه l'émission يرافقوا ناس في المرحلة الاخيرة من العمر نتاعهم، يفيلموهم حتى لحظة الموت، ويفيلموهم même ميتين، ومن بعد يديروا un documentaire، reportage، ويوروه la famille تاع هذا الميت. Donc هنا beaucoup plus les gens بالك رحنا l'extrême pour faire باش نطلعوا نسبه المشاهدة تاع قنوات، رانا نروحوا pratiquement l'extrême. Est-ce que تشوف ولا تزابي هذا النوع من الحصص؟ شنو؟ ايه انا وكمال انا وكمال راكم خالعيني على بالك. Non non نفهمك وعلاش ولا البشير ولا فاهمينا. رويتها لكم شوية. اسمها الحقاني parce que زادت في العيد سموها عايدة، non اسمها الحقاني بالعيد. كمال sérieusement هذه l'exploitation، راك فاهم، انسان مريض نستعملوا على العائلة نتاع الناس، كيفاش تشوف؟ انا je vois ça du côté scientifique، du côté تشوف العبد اللي رايح للموت، c'est quelque chose d'extraordinaire vraiment، حاجة اللي ما تضحكوش ولا ما تضحكوا. Non انا نشوفها هكذا، حبيت. وعايده علاش تشوفي؟ نشوفوا، je vais répondre، نشوفوا tout simplement parce que la dernière fois قريت un article على الفيسبوك، داروا une enquête، راحوا les cliniques وراحوا stade des gens stade final اللي رايحين يموتوا، و ils leur ont posé les mêmes questions pour faire un sondage: qu'est-ce que les gens regrettent le plus à la fin de leur vie. وهذه c'est symbolique parce que chaque personne doit se rendre compte الحوايج اللي عزاز في حياتها، les choses qu'elle doit profiter، الاسره، enfin des choses qui nous tiennent particulièrement à cœur. يمكن Donc انا نشوفها dans ce sens-là parce que des fois on a besoin de voir la réalité en face pour comprendre la vie, tout simplement. نوميديا تزابي ما تفرجيش هذا النوع. نزابي. علاش تخافي؟ لا non، ça me fait de la peine وهبط لي ال moral و تخافي من الموت؟ ها؟ تخافي من الموت؟ نخاف من ماشي الموت، الموت شغل je me dis que نموتو كاع. استنى. انا جاي لك، ترى انا جاي لك. نخاف شغل من هذيك l'idée تاع نقعد وحدي و وين تقعد وحدك؟ مراد علاش زابيتي؟ Parce que انت راك خادمها كحلة. انت زعما انا كوني فيلمك انت parce que صاحبي عزيز عليا، بصح كوني فيلمك في المرحلة الاخيرة، انا باغي نسمعك شنو تقول، انا باغي نسمع مراد صاولي شا دار في حياته. يا اخي صديقي. صديقك. وعلى بالك اسراري يكون على بالك انا كيف نخلصها. على بالك انا باغي نعرف حلمي نعرف parce que على بالك كادر هذا معنا في ال groupe accro للتليفون، les réseaux sociaux، مريض هذا. عنده. هذا السيد مريض ب les réseaux sociaux، على بالك تقرا على تليفون يموت. دوكا راه معانا، كون غادي تفيريفي، ها راه شوف تليفون، le seul اللي عنده، ها le seul اللي عنده تليفون. عندي ما عنديش فيه. Voilà، مريض. دي تاني كيفاه؟ شحال عندك في ال compte تاعك sur انستغرام؟ 850. Voilà هما les fans. انا 850K, je suis fan de lui, il est fan de moi, on est tous fans de nous, hein. شوف كادر الجابوني عنده 849,000 followers، bravo ها. 50. L'utilisation تاع انستغرام، est-ce que tu crois que عندها منفعه؟ مثلا هادو كي تبوبلي لهم ولا تقدر تبوبلي un événement ولا، parce que على بالك c'est simple، c'est très simple، واحد في داره يدير لك j'aime، ولا كمال مثلا عنده j'aime في داره، mais est-ce que le public هذا 850,000 ولا est-ce que كاين منهم عندك un public fidèle اللي يقدر يجي يخلص تذكيره؟ كاين public fidèle اللي يخلص تذكيره، وعندي في public اللي عندهم 10 سنين هما يجوا، نتلاقى بهم، دوكا ما ولاش يخلصوا التذاكر تاعهم. كادر ما كاينش. كاين public تاعي اللي راني داير لهم التذاكر تاعهم، كل عام نعطي لهم انا التذاكر كي يكون حفلة ولا حاجه، parce que من اللي نشفى لهم هما يجوا الحفلات. Est-ce que انت اللي تجيري la page تاعك انستغرام؟ انستغرام انا، oui. انت. فيسبوك. جماعة pour les fans، c'est bien كادر اللي يهضر معاكم في الانستغرام. ريبوندي شويه. Bien sûr، ريبوندي ريبوندي، وكاين اللي ما نقدرش ريبوندي، وكاين اللي ريبوندي. لا كادر ما ريبونديت. عيطتليش. انا سيسي البلوندا يا خويا كادر. شحال عندكم انتم، شحال عندكم انستغرام؟ انا كان عندي 100,000، راهم ينقصوا. جماعة اللي نقصتوا عاودوا وليو. رجعوا. شحال عندك؟ وليو لداري. شحال عندك؟ او 94. كان 100 نقص. نقص 94. عايده، شحال عندك؟ 6000 quelque chose ولا 7000. 6000؟ اه، 6000، 6339. زيد وروني تاع الاخرين. زيد، شكون كان عندنا ثاني؟ عندك نوميديا، vas-y. واو شيخ. زعما انا بكل بلاد راحت، بلاد راحت. بلاد راحت. بلاد راحت خويا. لا لا، نكونيكتي برك، نبوبلي واحد العفسه. نوميديا، sincèrement هادو 1 مليون 300 mille مين جبتيهم؟ مين جبتيهم؟ ما عندك والو في حياتك. مين جبتيهم؟ لا. عندي في حياتي. وشوفوا واش قال لي البارح. شوف هذاك شحال يغير في واحد الغيره. قال لي شحال عندك انت؟ خزر فيا هاك، قال لي واه شحال عندك انت؟ قلت له شنو؟ قال لي followers. قلت له مليون 300. قال لي اه شحال عندك ملي فتحتيه؟ قلت له 3 ans. قال لي اه انا عندي غير شهرين، عندي 250، قريب نفوتكم كاع. Très bien، خلينا نشوفوا معاه، خلينا نشوفوا. شوف خاصني شحال عنده، خلي خاصني نشوف شحال. صح، بس اسمع، انا جديد على بالك. حبيت برك نقول حاجة باللي الانستغرام والفيسبوك عمره ما كان معيار تاع. نزيدك حاجه. هاد الحوايج بالك قادر dernièrement اللي ولا. قادر، déjà قادر صاحبي، هذاك السيد اللي كان داير باسمي عنده 600، كنت حاسبه انا. oui. انا جيت انستغرام شهر رمضان صديق. شحال نعطوك وقت؟ شحال نعطوك وقت حقها؟ باش نفوتها عطوني 4 mois واحد اخرى. صحيح. عباك شحال؟ نفوتها. 4 mois. اقل نفوتها. راه عندها، راه فايتتك ب 1 مليون. parce que انا جديد، ما انا جديد. راه فايتتك بمليون. مليون و50 je. صح، عندها 3 ans. 3 ans. عندها 3 ans. شحال نعطوك؟ انا عندي وهي ثاني دير دوك نولي. واش ندير؟ الا كندير les vidéos نرقص. لا لا، ندير فيديو نرقص. لا لا لا. لا لا، خاصني راك n'importe quoi، n'importe quoi. لا لا لا، ماشي ترقص. صوري. لا لا، صدق. تغني، هي تغني. ما تفهميهاش غلط، سمعيني وميديا. ما غادي تقول لي واش درت. تيك توك، تيك توك. شوف، هذا ماشي عيب، هذوك تيك توك وكاع t'es fort فيهم. لا لا، انت تاني fort، والله ما كاينش واحد يرقص قدك. صح. دات، voilà، خلوني نشوف مراد. نعم، سوايلي يا با با با. هذه déjà 100,000 راه جبتها لك غير la photo مراد، غير la photo راه جبت لك 100,000 صاحبي. ايش طيب. fort fort. نسيم، صح ما عندك والو؟ والله ما عندي شيخ. ما عندك ما دار انستغرام؟ والو انا، والله ما دار والو في حياتي. على بالكم شكون هو اللي عنده ال record كبير تاع اكثر عدد من المتتبعين؟ رونالدو. كريستيانو رونالدو. كريستيانو. شوفوا شحال عنده كريستيانو وعليها؟ رونالدو. 13 مليون. 146 مليون، 146 مليون. زيدوا شوية تولوا. 146 مليون. هذا رياضي اللي عنده كيفاش انا ما عنديش، ما عنديش. كيفاش ما عندك؟ كيف ما عندكش انستغرام؟ عندك. عندك، ورونا انستغرام. عندك انستغرام. هذا مهبول تاع انستغرام. ها هو، ها هو، انا ما عرفتونيش، ها هو، انا داير la photo تاع مليون نيشان. 146 مليون. جماعة متواضع، ما نبغيش نهضر وكاع، ما نبغيش نهضر، ما نبغيش نهضر. كادر. هو لا هو. صحيح جري. راكي كامل سام. راك شغل سيد احمد عقوبي هنا. لا لا لا، les réseaux sociaux، c'est vrai، درك راهم وسائل باش يعاونوا في la communication، في la communication. الحاجة l'artiste كي يخرج حاجة ماذا به يكون عنده الانستغرام تاعو باش يمد الحاجة les fans ديالو. يكون الناس يتخرب دوكا في التليفون، كل يوم في التليفون. Parfait. نسيم خويا، انت على بالي بلي ما عندك لا فيسبوك لا انستغرام، على بالي، بصح عندك كاميرا، عندك كاميرا اللي هي ماشي تاعك، مسلفها، على بالي ماشي تاعك صاحبي. على جدك. ماشي تاعك. عندنا كاميرا نسيم، شوفوا معنا كاميرا نسيم ونرجعوا. انت تكيف ولا ما تكيفش؟ اه نتكيف. انت تكيف ولا ما تكيفش؟ نتكيف. Non، ما نتكيفش. ندير sport، نلعب بالون. نتكيف دخان. سقسيتك على حاجة اخرى. كيف من داك؟ ما نتكيفش، ونهار نويت نحط الكارو في فمي يحكمني بابا la grande gueule. Jamais jamais. ولا كارو. والو. انت تكيف ولا ما تكيف؟ لا ابدا في حياتي. ما نتكيف. Jamais تكيف في حياتك؟ Jamais تكيف. شحال تسقام لك هكا في شهر؟ شحال تسقام لي في شهر؟ مصروف. تستقام لي بالك bon نقولوا paquet يدير زعما نقولوا paquet هاد العام يدير 22000 في الشهر، ديروا على شحال 22 fois 30 22 20. كان جيت تكيف تربح معنا شيك تاع 100 مليون، هاوليك شوفوا. تكيف انا خويا. حبس واقيلا على جال 100 مليون. بقى ما تكيفش. والو هنا حمزة. لا مستحيل. تقدر تقول دوكا ما تكيفش ودي. لا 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 لا، خدعوا روحنا ما كش منها. لا لا ما تكيفش. ما تكيفش. شوفونا الدار يقول لك تكيف، انا ثاني. تما على جال داركم. لا لا ما تكيفش. نحبس كاميرا وتقول بيناتنا برك تكيف. ما تكيفش. لو كان ما تجيش تكيف شوف شحال كنت راح تربح. راح تربح شاك تاع 100 مليون. كان ما تاع 100 مليون. كيف دوك فاهم راك تكيف ولا ما تكيفش؟ لا لا 100 مليون تكيف. هيا خلاص مالا c'est bon، راح لك شاك تاع 100 مليون. ما تكيفش. كيف تكيف وما تكيفش؟ فاهم روحك. ما تكيفش خويا. تما كون نعطيك كارو دوكا تشعلو. شعلو خويا. خف عليك خف عليك. صاحبي احنا بعثناك دير الموعظة، بعثناك دير تقدر تحرش الناس باش تكميوا صاحبي. قلنا شعل الدخان. بصح الشيخ كاين عباد كيما الصولي كيما شفتهم يتقلبوا وكاين اللي ما يقلبوش. ما تحشمش. اسمح لي الشيخ. على بالكم جماعة c'est vrai التدخين مضر بالصحة وكاع اللي déconseillé tout، بصح على بالكم كاينين des gros joueurs في des matchs décisifs ويكميو الدخان. شوفوا معنا. شوف أنشيلوتي c'est un grand entraîneur اللي حياتها في ال foot وكاع، c'est un modèle وكاع، mais تتخين على بالك ال foot ايضا فيه stress، راك فاهم، فيه la pression كاع، يقدر تتخين يسولاجي لك. عندنا d'autres extraits؟ شكون؟ اوليفر كان بصح هذه ماشي pendant la coupe، كان حبس شوية دورها تتخينو كاع، je pense pas لا كان في la carrière تاعها اللي كان يكمي. شكون ثاني عندنا؟ بارتيز واقيلا même كي كان يلعب كان يكمي، يبان مانيش كيف صحتي هذا بارتيز. Il y avait plein de photos. زيد شحال عندنا ثاني؟ بالوتيلي grand joueur. حرق الدار هذا، تفلوا حرق الدار. صح الشيخ حنا لقينا القبضة. مكساس حميد مكساس. شكون هذا محمد؟ مكساس تاع وين يلعب؟ كيلعب في l'équipe de France ويلعب ميلون، لعب في روما. قادر branché خويا. رونالدو الله يبارك. Pour moi هذا هو الموديل تاع ال football. ظاهره. رونالدو phénomène، ظاهره وكاع. Fenomeno déjà عندنا Fenomeno. واش رايك في هادو les joueurs؟ هذه généralement كيما رونالدو باينة بلي c'est la fin de carrière، je pense pas اللي كان un joueur في haut niveau في مستوى عالي. روماريو كان يشرب، كان روماريو كان قادر. Généralement joueur brésilien. Brésilien كاع هاك. رونالدو كان عنده تاريخ، رونالدينيو ما داش carrière كبيرة parce que يكمو يسهروا بزاف يشربوا على بها، c'est pour ça ما كنا هاد الصوالح ما فيهمش هاد الصوالح كاش اللي كان غادي يفوتهم. ادريانو. OK على بالكم اللي كاين joueur tunisien هو صرحها في match décisif، قال باللي خليكم تشوفوا la vidéo بعدنا نكومونتو عليها. شوفوا معنا la vidéo. سأصمت وسأترك المجال لبدر ليتحدث. سأصمت وسأترك المجال لبدر ليتحدث. حديث زين يا بدرة. بدرة بدرة طبيعي جدا تستمع هنا إلا لكلمة واحدة، يا رب. بدرة بدرة بين mi-temps خسر واحد بلاش، ودخلنا معناتها عندنا réunion technique، معناتها مشي يقول لنا كيفاش تبدلوا التكتيك، كيفاش تلعبوا، كيفاش تلعبوا. انا ما حكيوش معايا جملة وما حكيتش معاهم وما شفتهمش. مش تكتيك تما تونس. لا ما شفتهمش، دخلت direct ال vestiaire وين ندوشوا، جبت حاشاكم سيجار وقهوة فلتر والحمد لله معناتها في الماتش هذاك عديت 120 دقيقة non-stop. اي ما شاء الله. والله اي ما شاء الله عليك. حتى فيها خذيت فيها احسن لاعب معناتها في المقابلة هذيك معناتها. هذا joueur tunisien في الماتش تاع Coupe d'Afrique في demi-finale بين ال mi-temps صاحبي ما قادش la pression، خالد بدره ودار كارو قهو وماركا هو ال but اللي كاليفت به la Tunisie. غادي كادر خويا كاين واحد il a insisté باش يجي يحضر، même انا. انا نعرفه، je sais بلي c'est un grand chanteur وكلش. il a insisté باش يحضر في l'émission اللي تكون فيها. احنا بغينا نعرضوه كي يكون في حصة واحدة وكاع، بصح il a insisté كي سمع بلي كاين كادر جابوني راه جاي. يجي، مرحبا بك. اللي هو الشاب حماده. وقت غروب الشمس واقف على البحر بعيد، عمال بحكيله واشكيله واسمع، لقيتها وكنت فاكرها في البحر، خارجة من المية وغلتها أول من السحر، لما شفتها. الشاب حماده. واش راكم واش راكم؟ شاب حماده، جيتنا من مصر. اي الحمد لله جيت من مصر، لسه واصل، ما فيش اول امبارح بالظبط. OK. شاب حماده، كاينين بزاف، كاينين على بالي بلي كاين اللي يعرفوك، بصح انا ماذا بينا تحكي لنا شوية على la carrière نتاعك، احكي لنا شوية كيفاش بديت شاب حماده، واش دير؟ والله انا يعني بعتبر، مش عايز اقول انا كتير، بس انا حاسس ان انا اول واحد ابتدى فكرة الاغنية الشعبية. يعني كلمة اغنية شعبية او الفكرة انه في حاجة اسمها اغنية شعبية، حاسس ان انا ابتديت الموضوع ده، واول واحد تقريبا كسر حاجز ال 10 مليون مشاهده على اليوتيوب للاغنية الشعبية بالمفهوم ده بتاع الناس. ويمكن كادير ما يعرفش، يعرف او ما يعرفش، اما انا بحس ان انا كان عندي تاثير على فنون شعبية تانية، كيما زي حاجة بتاعت الراي مثلا في الجزائر. حاسس ان انا كان عندي تاثير بشكل مباشر او غير مباشر على الحاجات اللي هو بيغنيها والناس كتير بتغنيها في دول تانية، يعني مش بس مصر. انت اثرت مع الاغنية الشعبية تاع الراي، c'est ça؟ بالظبط، اثرت عليها. OK. بشكل في تاثير يعني. OK. حتى في حاجات ممكن نبقى نتكلم فيها بعدين، لسه يعني جاي دلوقتي. OK. فممكن نبقى نتكلم في موضوع، في حاجات يمكن هو يعرف او ما يعرفش، اما في تاثير بشكل مباشر او غير مباشر. parfait يعني. عندك est-ce que خدمت في مهرجانات، في قاعات كبيره، عندك جمهور يتفرجك شوية؟ اكتر حاجة يعني بتاثر فيا والذكرى اللي انا يعني سايبها في تليفوني دايما بفتكرها، هو مهرجان موازين في المغرب. غنيت في موازين. ده كان عندك جبنا صوره حاجة، ده اكبر حاجة يعني بجد يعني اثرت فيا، والحفله دي هي اللي كانت يعني حكاية طويلة شوية. لا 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 لا. شوية فوق. زيد، وين غنيت صاحبي تاني؟ في وهران، عملت حفلة كبيرة في وهران برضو، وفي مصر طبعا اكيد الحفلات كلها في مصر، يعني اغلب حفلات في مصر، وبين تونس والجزائر والمغرب يعني اكتر الحاجات. واش هي الاغنية نتاعك اللي عندها تاثير كبير ولا؟ اكتر اغنية كانت الدنيا غداره تنساها بسجاره، دي اللي كانت فعلا يعني. والاغاني الشعبية ليها معنى كبير، يعني في ناس كتير بتحس ان هو ما عندهاش معاني كبيرة، اما بالعكس الاغنية الشعبية غداره تنساها بسيجاره. لا ما سمعتهاش، mais le titre يجبد. وفي اغنية تانية هي اللي انا كمان هتكلم عليها بعد شويه، اللي هو اغنية الشبح. اغنية الشبح. الشبح. ماشي فيلم هذا ولا اغنية؟ لا، الشبح دي زي ما تقول كده في مصر عندنا الكلمة اللي بيتقال على الشاب اللي هو اللي بيعمل حركات بقى، ويعني يقدر يعدي يعني يتعنتر وبتاع، بتقول عليه الشبح، يعني اللي هو انت شبح في نفسك كده، فاهم؟ معنا محمد، سمع بها الاغنية؟ اغنية شبح، انا ملي كنت في مصر سمعتها، كان الناس ديروها كاع، mais انا خويا اسمح لي زعما ما نعرفهاش بزاف. من بعد سامع على محمد حماده هكا. دخلت اليوتيوب، درت هكا، شفت صوالحه، شفت les vidéos، شفت les covers، c'est-à-dire كاين واحد بزاف دايرين له les covers. Parfait. تفهم ديري خويا. Parfait. انا حاسس ان انا وانا سامعكم حاسس ان انا فاهمكم، ان انا رحت الجزائر ورحت تونس كذا مره، فلا فاهمكم يعني. لا فاهمكم على فكره، يعني كويس جدا يعني. احكي لنا علاش ركزت باش تجي في الحصة اللي فيها كادر جابوني؟ شوف، انا الموضوع يعني ما كنتش عايز اتكلم فيه يعني، خصوصا لسه جاي وكده يعني، اما الموضوع زي ما بتقولوا كده في الجزائر بيطلع لي زبل بالدماغ. كيف؟ وما تزعلش مني يعني، فاهم؟ هو ممكن يكون هو مش هو ما اكيد هو ما يعرفش يعني، عشان خاطر هو يعني هو فنان ومغني، عارف ان الالحان بتتشابه، الكلمات بتتشابه، حتى ممكن يكون هو غنى حاجة ولقى حد قبل كده نزل حاجة شبهها او حاجة شبه كده، فاهم؟ ففي اغنية هو عملها وانا يعني. في لحن شبه بعضه. انا هحكي الحكاية. كاين اغنية غير باش نفهموا الجمهور تاعنا، تسمى كاينه اغنية انت مغنيها وكادر مغنيها. مش مغنيها هو، مش مغني نفس الاغنية، عشان بس ما بقاش بقول كلام، عشان انا اللي عايز الكلام يطلع مني يبقى كلام مظبوط. انا في واحد صاحبي كان سمع الاغنية دي يعني في الافراح وانا بغنيها، قال لي في واحد ياباني غنى الاغنية بتاعتك. انا وقتها انبسطت يعني ان الاغنية بتاعتي ياباني، هو قال لي كده وقتها مش فاهم يعني، فاهم؟ فقلت له ازاي يعني واحد ياباني اغنيتي وصلت لياباني؟ جابوني ما انا ما اعرفش، فاهم؟ ده اللي حصل بالظبط يعني. فهو بعد كده فتحنا اليوتيوب ولقينا جابوني وشغلت الاغنية، وانا وقتها قلت له ايه ده ياباني ايه؟ ما انا استني بقى، استني. فبعدين فتحت لقيت، قلت له ايه ده الياباني يد شبه العربي جدا يعني، دول زي بعض يعني مش. فقال لي لا ده هو عربي بس ده جزائري يعني. فقلت حسب. سمعنا معليش، تقدر تسمعنا شوية يعني parce que انا ما سمعتهاش هذه. انا نعرف كادر باللي كادر مستحيل، كادر فنان محترف، مستحيل انه يدي لحن اخر ولا. شيخ حمادة تفضل خويا، غنينا شيخ حمادة خويا. ما تزعلش مني، انا حاسس ان انت زعلت. لا ما نزعلش منك، لا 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 ما زعلتش منك. اعطيها الميكرو نسيم. تفضل سي حمادة. بالك يطلع لك الزبل راسك. كادر. وايوة ويلا معايا. قبل ما عني تتكلم فتح شوف انا مين يا معلم، انا الجني، انا الشبح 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 الشبح. فاكر نفسك تشبهني، ده انت اخرك هتقلدني. انا المانجا وانت البلح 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 البلح. ما تعيش يا زميلي في الدور ده، انا اجي راكب حنطور وارميك من فوق السطح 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 السطح. انا هتغلبني، ده انا هنا والذهب ذهب الذهب الذهب. شوف هي الاغنية بتاعتي سريعة، فاهم؟ الريتم بتاعها سريع، هو زي ما تقول كآبها شوية يعني، خد اللحن ويعني كئيب، ولا اللحن بقى كئيب شوية يعني، بطأ الدنيا وكآبها. فهي كانت اغنية فريحي، مش عارف حتى هو اللي اتاثر بيها ليه. منك sérieux انت راك تهضر؟ ما اعرفش بجد يعني، هي شبهها فاهم، هي شبه مش زيها بالظبط. مش بقول انت واخدتها، مش بقول انت خدتها، انا بجد. وبعدين مش لازم تكون يعني، ممكن يكون حد من الناس اللي جابوها لك سمعها. لا يا شبح والله يا راك. لا صدقني والله راك غلط يا خويا. لا غنية كل شيء باين خويا. واش الموضوع بيأثر فيا ان هي يعني، انا ما عنديش مشكلة انت تنجح بيها يعني. وشنو ال problème تاعك؟ انا ما عنديش مشكلة، عندك مشكلة؟ لا ما عنديش مشكلة تنجح بيها. وعلاش انت قلت لهم لازم كي يكون حاضر كذا؟ الموضوع يعني حبيت ان انا الناس تبقى عارفه برضو انه مش زي ان انت اتاثرت بحاجة زي كده وقدمتها. من الاخر صاحبي، راك باغي تدي دراهم ولا شوال؟ لا لا لا، عشان يعني احنا اخوات برضه، فما عنديش مشكلة ان هو ينجح بيها يعني، بجد ما فيش انا ما عنديش مشكلة فاهم. فانا الموضوع ده بيأثر فيا يعني، انا مش متضايق منه، وانا قلت من الاول ممكن يكون هو ما يعرفش يعني، جابوها له وخدها واشتراها منهم وخلاص يعني، نجح بيها وخلاص. كادر خويا، انا غادي نضحكوا على السيد سمو نيكولا صاحبي. وين راح هذاك حسن؟ كادر كيما الكسير لا صافي الشبح صافي والله. كادر يلا وين؟ صاحبي باش ضربت اش قلت له؟ زابي عليا اش قلت له؟ زابي عليا هذا الشبح. زابي زابي. والله حسيت ان هو ابتدى يصدق في الاخر. لا نصدق انا parce que ما عرفتش انا كان صويلي هنايا ومن بعد جا. امنت الاولى؟ امنت شوية؟ الاولى parce que يهضر بيا مصري هذا. مصري تاع الصح. مصري تاع الصح. مصري تاع الصح. اشبح تاع مصر. درك يا جماعة كادر خويا عندنا شو قلت صاحبي؟ قلت لهم القلعة الكبيرة. شوف يدك شوف يدك. بدك المصاري. هذا normalement يغنيها له مزور هذا. شو بدك شو بدك تكرم عينك تكرم، normalement نجيبوا لها مزور. دركا غادي نروحوا لل jeu تاع قال ما قالش. جماعة مادام عندنا معنا اخونا نيكولاس من مصر غادي نتفكروا واحد الاحداث، par exemple في الماتش تاع ام درمان، c'était l'événement لي يا حبيبي يا حبيبي اسمح لي، نضربوه درك ولا من بعد؟ لا نضربوه. ليه الذكريات دي ليه؟ غادي نتذكروا، غادي نشوفوا كاينين des déclarations à l'époque قال لهم فنانين وشخصيات مصرية، وكاينين حتى اللي شخصيات جزائرية اللي قالوا. غادي نشوفوا بعض التصريحات وانتم قولوا لي قالهم ما قالهم. شوفوا معايا. الجزائر نقطة بحر بالنسبة لمصر، فيفي عبده قال والله اتمنى ما يعني اتمنى لا يعني يعني انا اتمنى لا. قالتها كادر؟ شفت الفيديو هذا شفتو. قالتها. Est-ce que راكم confirmé ولا لا؟ انا confirmé، انا شفت الفيديو. شوفوا مع بعض. ليه كده في قال ليه كده في اما لا فيفي عبدو قالت عندك واحدة. شوف صاحبي لكان ربعه هضروا نضربوك، ما قالوش نجملوا عليك شوية. ça y est c'est bon نيكولاس. ليه فيفي كده 5 mois؟ فيفي 5 mois، انت قال ليكي في ال5 mois وبس، دخلنا ست حاجات ما كيش فيها. شوفوا deuxième، شوفوا معايا ال deuxième. حسام حسن من قلبي مش مبروك للجزائر، من قلبي انا ضد الجزائر في اي مباراة. ابراهيم حسن قال كادر قاسني قال ما قالش ما قالش قال ما قالش قال. نيكولاس قالها؟ والله بيقولوا كلام يعني اتوقع منهم متعصبين هم الاثنين بصراحة. عايز اقولها كده يعني هم متعصبين. هذو les frères حسام حسن وابراهيم حسن même في مصر ويقولوا صوالح. OK شوفوا معنا لا قال قالها. زيد en plus à l'époque on avait pas l'avantage اللي كان عند مثلا في مصر à l'époque، parce que في مصر كانوا كاينين القنوات الخاصة وكاع. À l'époque حنا كانت كاينه غير القناة العمومية، والقناة العمومية ما كانتش قادرة تدخل في une polémique مع nos amis égyptiens. شوفوا la troisième. لو كان كنت امين عام الامم المتحدة لمنحت الجزائر من الحضور في الجمعية العامة للهيئة. عادل امام. الزعيم هذا. L'unanimité ما قالش sauf enfin كمال حسك قلت ما قالش. Pour toi قالها؟ C'est possible. Non هذا زعيم ما يقدرش يهضر هذه الهضرة، يعرف شحال نبغوه حنا في الجزائر، impossible يقول هذه الهضرة عادل امام، وانا تبعت ما يقولهاش. نسيم؟ C'est un grand monsieur، ماشي اللي perdait en public في Algérie. ما يقولهاش. شوفوا مع بعض. ما قالش ما قالهاش، bravo c'est vrai. هذه قالها عبدال، هذه قالها عبدال. كنت حاضر. على جال عادل امام درتو لعب على كمال. وعلى جال شفتو، على جال شوفوا خلاص. شوفوا ال prochain. شبح يا عادل. ما نزيدش نحط رجلي في مصر لو كان يخلصوني. صايفي. قالها. انا نقول قال حقرونا صديقي. والله ما قادر. Qu'est-ce que tu penses؟ انا بالي تاع وين راهي la sécurité هذيك اللي شاف عليها، بصح هذه ديرها هكذا. انا بالي قالها ولا ما قالش. ما قالش قال ما قالش قال ما قالش. شوفوا معايا. ما قالهاش لانه صايفي صايفي gentleman, c'est un grand monsieur، ما نظنش لا يقول. شوفوا الاخيرة، شوفوا معايا la déclaration الاخيرة. الماتش بين الجزائر ومصر في كاس افريقيا 2010 كان مخدوم. قالها. غادي تشوف كادر قالها ما قالهاش بورعايده. قولها. نوميديا يعني باش ما كان لا ت répondi، ما كان لا ت répondi. Vas-y قولي خفي هدري. ما قالش. يشبه الجدي. اخيرا قالها. ساعة عشان تقولي كلمة. Ah ben on va voir. شوفوا معايا. قالها ربح سعدان. هذا التصريح قالوا في برنامج تلفزيوني، وقال باللي الماتش تاع l'Algérie Égypte مخدوم، وكان répliqua عليه عنتر يحيى وقال له ماذا بينا توضح لنا، وانا ثاني ماذا بيا كان قادر يوضح لنا ويقول شكون exactement نخدم الماتش، parce que ça m'étonne l'équipe هذيك عنتر يحيى وكاع يخدموا الماتش، ça m'étonne هذوك vraiment زعامه. والان نروحوا la rubrique spéciale تاع كمال عبدات، la كمال la كمال. كيما قال. décidé باش نحي على خاطري، راكم تهضروا على العنف، على ال football، حبيت نهضر على تشوفوا les vidéos تقولوا c'est mignon. اليوم نشوفوا les vidéos تاع c'est mignon. La première vidéo تحكي على الرجله. حنا بكري les hommes كان توم توم وجيري جيري، واليوم تبدلت الحالة يا اخو. شوفوا يا جماعة. شوف خويا كادر تبدلت الحالة. لا جيري جيري وطون طون. وتحس بلي الفار يتبع فيه ويقول بالك بالك attention بالك كاين ما فار وفيه الكوليرا. نبقاو في la mignonneté هذه الخطرة. ما راه صاولي خرجت الصاولي. لا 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 وليد الصاولي خويا وليد الصاولي. انا حبيت نحكي على انت ما تعرفش شحرور السطيف. شحرور السطيف اللي هو الصاولي عنده une voix magnifique. صبت يعني واحد الانسان ي dépasser الصاولي في la voix vraiment de très loin. شوفوا هذا الانسان كيفاش راهو يغني. If I should stay, I would only be in your way. So I but I know I'll think of you each step of the way. And خويا كادر كاين بزاف les chanteurs اللي يديروا l'autotune ولا عفايس. هذا direct هذا السيد nature السيد سمحوا لي الكلب اللي و même la gamme اذا remarqué ت راهو juste في la gamme، ونحيوه بالمناسبة اذا راهو يتفرج فينا. La troisième vidéo اليوم نشوفوا بلي الحيوان des fois خير من العبد، والحيوان اليف وحنين يحب les bébés. شو قولوا كاع قولوا c'est mignon. C'est mignon. شوفوا c'est mignon. ما تبكيش كامل ما تبكيش. جاتني الدمعة الداخلية. شفتوا l'image elle est magnifique. انا كي نشوف هكذا حيوان وعباد يضربوا الدراري sont violents كاع، شوفوا des fois بلي الحيوانات خير منا. Voilà وهذه هي وصح عندكم. ميرسي كمال. كادر خويا نعم. Merci merci beaucoup اللي كنت معنا صاحبي. عندك حاجة راك توجد فيها prochainement في 2019؟ ان شاء الله رانا نوجدوا في titre ان شاء الله 2019 اللي هذا بدينا فيه. هذا بدينا فيه ان شاء الله يعجب les publics. يا ريت الاغاني بتاعتك بقى لوحدك ماشي يعني يا ريت بقى يعني اغانيك لوحدك. وحدي. احنا دركا غادي نعاودوا نتفكروا الحماس تاع الماتش تاع ام درمان، راك فاهم؟ ومادام حمادة راه معنا من مصر خويا حمادة غادي نديروا حمادة يلعب. جيبوا لنا شوية احجار. في انت كارهني ليه من اول القعدة؟ كارهني ليه؟ هيستناني مرة ده. غادي ندير mignon ومش mignon. غادي نلعبوا le jeu تاع les pénaltys. شا ولا غادي نعذبكم. انا نبغي نعذب الناس. غادي تشوف معايا كادر، غادي نلونسو le jeu et après on revient. شوفوا معنا le jeu تاع راينا هاك. مرحبا بكم كما وعدناكم جمهورنا الكريم، جمهورنا الكروي. كاين مباراة مصيرية بالعقل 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 جماعة، بالعقل بالعقل. مباراة مصيرية في les pénaltys، بصح هاد les pénaltys ماشي عاديين، pénalty spécialité راينا هاك. ما تسبوش، ما تسبوش محمد، ما تسباش، الروح رياضية محمد، محمد الروح رياضية، بالعقل بالعقل. هاد les penaltys، les joueurs راهم équipés avec des bracelets électriques، معناه كي يجي غادي تيري يضربها تريسينتي. يزبطها تريسينتي، احنا الهضرة تريسينتي. اذا المباراة راح تبدا دركا، نصف النهائي، نصف النهائي بين كادر. روح ما تجينيش. مباراة الان ننقل الخط الى زميلي المعلق حفيظ دراجي. شكرا لك، شكرا مش حفيظ دراجي، ولكن نسيم الكرة عند كادر، كادر الجابوني راح يسدد، شو راح يعمل بالكرة؟ والحارس الثاني. يا كادر، يا كادر، جول من كادر الجابوني. جيب البوليطة، روح جيب البوليطة، روح جيب البولة، هدف لصفر، هدف لصفر. والرمية الثانية لمحمد خساني، محمد خساني ايش راح يعمل بالكرة؟ شوف الشوط، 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 الحارس كادر الزفاني. النتيجة 1-0. شعرها النتيجة، شعرها النتيجة 1-0، 1-0 كادر الجابوني. زيد زيد. الرمية الثانية الكادر الجابوني. الكهرباء يا خويا، الكهرباء ايش تعمل فيكم؟ ما كانش هضره تزيد. يستسلم. هيا هيا، راكم تشوفوا الهضرة تريسينتي هنايا. العب العب كريستيانو، يلا. ويضيع محمد خساني. اذا automatiquement كادر جابوني qualifié la finale. المواجهة الثانية، النصف النهائي الثاني بين كمال عبدات وبين نيكولاس، بين الجزائر JSK ومصر. هذه المباراة غادي تكون مصيرية، غادي يبداو les penaltys، هما ثاني راهم équipés. مش حرحامك. ما تسبوش بعضكم. Non غادي نبداو، غادي ننقل الخط. زميلي حفيظ، هل انت في مش حفيظ يا كادر، مش حفيظ، انا مريض. المباراة الثانية الان غادي يبدا نيكولاس هو وكمال. vas-y هيا هيا يا حمادة، يلا يا حمادة. والحارس كمال عبدات ايش يعمل حمادة بالكرة؟ ويشوط. والحارس عبدات بيعملوا الكهرباء. الحارس عبدات يسد الكرة. لا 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 لا، يلا ضربة الجزاء الثانية من كمال عبدات. عبدات ايش يعمل بالكرة؟ راح يشوط فعلا عبدات. جول من كمال عبدات، جول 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 على طريقة بن شيخ وبنومي ماجر. ايش يعمل حمادة؟ ايش يعمل؟ هيا نوض حمادة، نوض نوض حمادة. ضربة الجزاء الثانية لكمال عبدات، ضربة الجزاء الثانية لكمال عبدات. حذاري، يلا يلا يا كمال، يلا يا عبدات، يلا يا كابتن. ويصدها، ويصدها الحارس حمادة. الله عليك يا حمادة. ما تضربوش، ما تضربوش، ما تضربوش. لا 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 بالعقل، روح يا ثاني. الهدف الثاني. لا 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 ما تضربوش، لا لا لا. رياضية. خلاص خلاص خلاص. مرحبا بكم في المباراة النهائية، مباراة جنونية بين الجزائر ومصر. بالعقل بالعقل. لا لا لا، كان ما فيش عقل ولا حاجة. بالعقل كان زمان، كان زمان. بالعقل بتاعتي تكون كاينة الروح الرياضية. يا جماعة واش هي توقعاتكم للمباراة؟ واش هي توقعات عايدة؟ أنا جالي بالك المصري يربح. ايوه بقى يا مصر. نوض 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 نوض. زيد زيد. نسيم واش هي التوقع تاعك؟ انا التوقع تاعي يربح كادر. OK يا جماعة غادي نبين لكم، غادي نبين لكم باللي هذه المباراة زدنا عندنا كانوا les bracelets كانوا غير في اليدين، زدناهم ثاني في الرجلين. شوفوا مباراة جنونيه، مباراة هبال بين l'Algérie ومصر. شكون غادي يربح؟ allez vas-y on commence، on commence. يلا يلا ضربات الجزاء هذه في هذا النهائي بين كادر الشافوني وحماده. جول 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 كادر. جابوني. يا سلام، يلا يا حمادة، يلا يا حمادة. جول جول، النتيجة 1-1، 1-1. حمادة بيتألم. مين اللي بيعذبنا؟ مين السادي اللي بيعذبنا جوه ده؟ يلا يا حمادة، يلا يا حمادة، خلي عليه بفرط. كادر بيشوت، يلا كادر، يلا كادر، يلا كادر، كادر الجابوني، وتخرج الكرة. كفاية كهرباء. نوض حمادة، نوض حمادة، نوض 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 نوض، يلا نوض حمادة. يلا يلا، بالعقل بالعقل بالعقل، اخرج اخرج اخرج. سمحونا يا جماعة لانه هذه الامور تحدث في الاستاد، يدخل الجمهور وكاع، سامحونا. نوض حمادة، نوض حمادة. تنور من الكهرباء اللي جت دخلت فيا النهارده. يلا يا حمادة، يلا يا حمادة، يلا. يفوز حمادة، يفوز حمادة، يفوز حمادة. والروح الرياضية يا جماعة، الروح الرياضية يا جماعة، احنا بنضرب الروح الرياضية. اذا كما شفتوا النتيجة، فوز كادر الجابوني بكل شفافية. merci merci beaucoup. وصلنا لنهاية الحصة. كما راكم شفتوا رانا في l'ambiance تاع واش قلنا le mot تاع la fin صديقي، على واش صار بين l'Égypte و l'Algérie. عايز اقول انه الشعوب دايما اخوه مهما حصل من حاجة، مفيش حاجة ممكن تفرق ما بينهم، لكن لازم الناس تفهم ان الكورة ده ماتش بيخلص في يوم، وتاني يوم الصبح كل واحد بيروح شغله، بيروح جامعته، بيروح اي حاجة، وبينسى كل حاجة، بيكمل حياته عادي. لكن الحاجة اللي ما بتتنسيش وبتقعد سنين وسنين وسنين هي الاهانات والكلام السخيف اللي زي ان احنا بنسمعه ده. فيا ريت الناس تفهم ده ونبطل العصبية الزايدة والكلام ده بينا وبين بعض. تبقى هذه فقط كما قال كرة قدم، والشعوب أكبر، العلاقة بين الشعوب، بين الشعب المصري والشعب الجزائري أكبر من أنه تحبسها مباراة كرة قدم. حنا نبغوا الشعب المصري، والشعب المصري ثاني يبغينا. ها كيفاش حنا صار la fin تاع l'émission، كيفاش عندنا invité؟ oh sérieux الحق جماعة، قلت لك حنا très fort كادر، على بالك جانا en exclusivité ال fan هذا خاساني، fan تاعه على بالك جا spécialement باش يجيب خاساني. معانا كريستيانو رونالدو. Salut Cristiano, ça va? Comment stai? Bueno, bueno. ها؟ Bueno. Bueno, retardo, رقدانو. صافي شوية retard صاحبي. رقدانو. جبنا شوية retard على بالك، حنا صاي لعبنا les penaltys، كملنا وخلاص ما نقدروا نديروا لك والو كريستيانو. Finito les arti les فانو. تما معليش، حنا شوف، انا معليش غير دير لنا شغل كلي ماركيت but ودينا la célébration تاعك هنايا. OK OK موزيكاتو. دينا جمهور public شغل ماركا كريستيانو ماركا. اسمع لنا كريستيانو رونالدو خويا، انت راك في la Juve، انت est-ce que انت رونالدو قديم تاع 2009 ما عرفناكش. فاقول لك مرات صاحبي، وين فاقول لك مرات صاحبي؟ انت ما تخرب الناس. كريستيانو رونالدو امريكانو. وصلنا لنهاية الحصة. كادر يا خويا يعطيكم الصحة على الاستضافة، ربي يحفظكم ان شاء الله. Merci beaucoup، طيحتوا لنا les points تاعنا. L'équipe fort top. عندك البوم يخرج 2019 كادر، single؟ ان شاء الله، ان شاء الله single نوجدوا فيه 2019 ان شاء الله يخرج ويعجب ال public. ان شاء الله في clip؟ Bien sûr oui. كي يخرج ان شاء الله حنا نديروا لك la promotion من عندنا خويا كادر. Merci beaucoup اللي عندنا. مع موعدنا وموعدكم يتجدد. كل اسبوع في عزكم راينا هاكا.